سلام كميت وعلو زي خبركم تخطاتلتي فنوى ايري تي في نلوم قدام عسران حدا نقنبوت نفرق معلتن فرانس تدالو زينا ومسنادو حزنا لكم قريبنا لنا مكتتالكم بخبر زعدم خالد محمد برهان بقاندنا بتاتو فيلم مرحتي موروكو ماوريتانيان سودانن نا يوهانا ملقت سديدو ኤርትራ ኣብ ዋዕላ ምምካት ደርቂ ምድካይ መሬትን ምድረበዳነትን ተሳቲፋ ኣብ ዞባ ደቡብ ዑደት ክትገብር ዝቐንየት ሽግና ጽነት ዑደት ኣዛዚማ ሩስያ ናብ ፊንላንድ ክትልኾ ዝጸንሐት ሰደድ ባህርያዊ ጋዝ ከተቋርጾ ወሲና ኣሜሪካ ንጸጣ ዞባ ኢንዶ ፓሲፊክ ኣብ ሓደጋ ዘእትስጉም ትኸይትወስድ ቻይና ፀዊዓ እስራኤል ኣብ ልዕሊ ዕላማታት ሶርያ እተካየዶ መጥቃዕታት ከም ዝሕየለቶ ተገሊጹ ዝርዝር ዜና መራሕቲ ሞሮኮ ማውሪታንያን ሱዳንን ብምኽንያት ጽምብል መበል 31 ዓመት ናጽነት ኤርትራ ናብ መንግስትን ህዝብን ኤርትራ ናይ ዮሃና መልእኽቲ ሰዲዶም ንጉስ ሞሮኮ መሐመድ ሻድሻይ ፕሬዚደንት ሪፐብሊክ ማውሪታንያ መሐመድ ውልድ ሼኽ አልቀዝዋኒ ከምኡን አቦ ወንበር ሉላው ባይቶ ሱዳን ጀነራል አብዱል ፈታህ አልቡርሃን بسمهم كمون بسم حزبتاتهم መንግስታቶምን ኣብ ሰደድዎ መልእኽቲ ንፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ተዓናን ኣሳልጦ ስራሕን ኤርትራን ህዝባን ድማ ሰላምን ብልጽግናን ተመንዮም አቦ መንበር ሉላው ባይቶ ሱዳን ጀነራል አብዱል ፈታህ አልቡርሃን ተወሳኺ ክልታዊ ዝምድናን ሽርክነትን ኤርትራን ሱዳንን ንምድልዳል ብሓባር ንምስራሕ ብወገን ሃገሩን ዘሎ ሓቀኛ ድልየትን ቁርብነትን አረጋጊጹ ኤርትራ ኣብ ዋዕላ ምምካት ደርቂ ምድካይ መሬትን ምድረበዳነትን ተሳቲፋ ካብ ህዝባዊ ርክባት ሚኒስትር ሕርሻ ንዝበጽሐና ትሕዝቶ አርሴማ አስሞሮም ከተወርበያ ኤርትራ ካብ 9 ክሳብ 20 ጉንበት ኣብ አብጃን አይቮሪ ኮስት ኣብ ዝተጋበአ ዓለማዊ ዋዕላ ምምካት ደርቂ ምድካይ መሬትን ምድረበዳነትን ተሳቲፋ ኣብዚ ዋዕላ ዝተሳተፈ ካብ ሚኒስትር ሕርሻን ቤት ጽሕፈት ቀዋሚ ልኡኽ ኤርትራ ብሕቡራት ሃገራትን ዘቆመ ልኡኽ መዓልቲ ምምካት ደርቂ ኣብ ዝተሰመየ ብ11 ጉንበት ዝተኻየደ ፍሉይ መደብ نتمكر إيرترا أب تحدث مريت زملكت بمريت سنداو فيلم زتسنية سفيح مجلتي أغربهم اتي تحزتو مصدركن مدكاي مريتن زتححاز بالدهوتات إيرترا كمون منقسن هزبن إيرترا نز بالدهوتات زن ممكات أم عقاب حمدن ماين زغتل وزلو كوم زسارتو استراتيجين زسلاسل وزلو نتفتاتن زبرهم لوغ إيرترا أم مجلتيو أبوان نصنت 238 تراي زنبرا قطري كزنتماي أبزوان زين نابشو عتم 285 بمديابو صفحات بمصنع زلمع مريت ب4 عصفي كم زوسخه كم موتيتو دما مهرت فرتات ب7 حدن عصفي مهرتي احمد دما ب6 عصفي كم زعابيه بزرزرار الديوم بزيكازي طعي مريتن طعي فرياتن نمركاب زحجز اب حملاي وفرن مفراي بهريا ودخعن صربا لعنزه تكره تبغسوتات منغست ኤርትራ اب تسفو درجه كم زركب قليصوم اب زوعلا كاب 296 هاجرات زتوكلو استات كل تشح لوخات تساتيفام ኣብ ሓሙሽተ ንዞባታት ደቡብ ዑደት ክትገብር ዝቐንየት ሽግና ጽነት ማሊ 10 ጉንቦት ዑደት ኣዛዚማ ወኪል ኤሪና ፊሊሞን ትካቦን ዘዳለዎ ዜናው ጸብጻብ ያሲን ሳልሕ ከቕርቦዩ ብ16 ጉንበት ካብ ግንባር ደቀም ሓረ ዕርዲ ኣፈልባ ነቂላ ኣብ ሓሙሽተ ንዞባታት ደቡብ ዑደት ክትገብር ዝቐንየት ሽግና ጽነት تمالي أسرع قنبت أبتي وراري سرعة ويانس تسعرلو أردتات عد بقيع بستقايد سنة سرعة عودة زازيمام أبتقلت تقماتو عدو غلا بسلفي بوليسين أبالات حيلتات مكلا خالين عجيبهم نلقلك لتكليمتر دحر مسنايم عد بقيعو أزبت عتلو أما حدارتون الزبا أتو عند مسكالات حنوم أب عودة بزتنحت شجيرو نتا أبتي تاريخاو بوتا استرالوت عبايشيق واللعم أبتي أما حداري زوبا دوبوب أتو هابتا أبتس فاتين صحافيت هقدف زوبا دوبوب ويزورو آمتا نقسة كم اون أزست سراويت زترخبلو آقات آمي أتو عند مسكال أبزس معقال شقنا تنت نتهزبي إرتران حرنتون لألاونتون زخفلو كبر واقا التزخاخر تم إرتن مغتن عوة مخانا قليتم نبرتي عد بقي أبوغنهم
ካብ 22 ክሳብ 25 ጉንበት 2000 ዓመተ ምህረት ተሃንዲዱ በግንባር ዓዲ በጊዑ ዝተበገሰ ወራር ወያነ ሓይልታት ምክልኻል ኤርትራ ብዘርአይዎ ልዑል ጅግንነታዊ ቅያሕ ሕቁኡ ተጎዚዙ ሕልሙ ከም ዘኽተመ ገሊጾም እታ ሽግ ኣብ ንኡ ዞባታት ደቂ ኣምሓረ ድባርዋ መንደፈራ እምኒ ሓይልን ዓዲ ኋላን ዑደት ኣብ ዝገበረትሉ بحزبن أولاد حيلتات مكلخالن دموق ناي مقبالن مفناون سنسرعات كم اتقبر الله وكل إيرينا حابيروم إرتران نبرتي دمامن كبابيان مبرعاوي سعود عرب تسنبل مبل سلاسان حدن عمتنا تسنات هاجروم بدمكت أبعيلوم أبتي ببهلاوي مسنادو استسنية سنسرعات فتساميت قديات إمباسي إرترا أب سعودية ويزورو وين غرز جهر بأكال ترخيب أبزس مع تعال منغست إرترا ناتسا بوليتيكاو مسمر حيزو تتحي حيزو وزلو مسرح نسات تكالاو ملكع حيزو بسفي حزباو تساتفو بزل علي سرح اللو خمزلو أرديام أبو ومبر محبركم أتو قبر مسكال كيدان بوغانو إرترا سالعتو باتحا حزاء أب مختل بدا كوبيد عسرت تشعته زمزقو تعاوت مرأيا سوتوم حدنت هزبن منغستن كمزخونا بمتكاس أبتخال مدباتون كمزدقم صنوع أمنو تقاليتهم الدبنبر حماد إدما عمت متى زغلع تنبل ناتنات إرترا وتسيد حيال مختل أو كل تسلاتات مخانو بمتكاس زيادتان كبرن زين ناتورا رسك خيد ناي كل حلفنت كمزخونا أبريهام أمود أتات ساتفتي ترنا في بمدلدال كأوم زحتت نمملاء زلوم دلونات بمرقات يوهان أمن هزبن منغستن كمون نمعتات حيلتات مكلخال إيرترا قليتهم ሚኒስትር ጥዕና ብዝገብሮ ዘሎ ገዚፍ ወፍሪ በብግዚኡ ዘመናዊ መሳርሒታት ክትኣታተው ጸኒሑ ኣሎ ኣብ ኣሳልጦን ውጽኢትን ስራሕ ልዑል ኣስተዋጽኦ ዝገብር ዘሎ ኣብ ክፍሊ ላቦራቶሪ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦሮታት ዋሊድር ዘሎ መሳርሒታት ድማ ካብቲ ብኣብነት ዝጥቀስ ክዝኽእል እዩ ጋዜጠኛ ሊድያ ተኽለማርያም ዘዳለወቶ ጸብጻብ ይስዕብ ሚኒስትር ጥዕና ህዝቢ ጽፉፍን ስሉጥን አገልግሎት ጥዕና ክረክብ ዝገብሮ ዘሎ ወፍሪ በብእዋኑ ዘተኣታተዎ ዘመናዊ መሳርሒታት ዓብ ውጽኢት ይርከቦ ከም ዘሎ ኣብ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦሮታ ሓላፊ ክፍሊ ላቦራቶሪ አቶ ሚካኤል ተክለ ሚካኤል ገሊጾም ምስ ኤሪና ብዝገበሮ ቃለ ምሕትት አቶ ሚካኤል ኣብቲ ክፍሊ ዝተኣታተው ሓደስቲ ዘመናውያን መሳርሒታት ዓለምለኻዊ መለክዒታት ዘማልኡ ምዃኖም ጠቂሱ ኣቀዲሞም ናብ ደገ ተላኢኾም ክሳብ ወርሒ ግዜ ዝወስዱ ዝነበሩ መርመራታት ኣብዚ ግዜ እዚ ብውሽጣዊ ዓቕሚ ናይቲ ክፍሊ ክስርሑ ምብቅዖም ኣብ ኣሳልጦ ናይቲ ኣገልግሎት ዘለዎ ኣስተዋጽኦ ልዑል ምዃኑ ኣብሪሆም መንግስቲ እውን ዓብ ቆልሓታ ገይሩ እቲ ኣሎ ዝበሃል መሳርሒታት ሓቆፋት ኩሉ ኽእሊ ግን ኣሎ ዝበሃል መሳርሒታት ኣብዚ ዘሎ ኤርትራት ዝለዓለ መርመራ ዝገብር ክፍሊ ብዝቦታ እዚ ማለት እዩ ተደመረ ምስ ሃገራዊ ላቦራቶሪ ከምተና ቀዲም ዝጠወስኩን ንሕና ዘይንገብረን ሰን ዝገብረን ማለት እዩ አቶ ሚካኤል አሲዒቦ ክፍሊ ላቦራቶሪ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦሮታ መዓልታዊ ክሳብ 300 ተገልገልቲ ከም ዘእንግድ ኣብ ካልኦት ትካላት ጥዕናን ገለ ዞባታትን ክግበሩ ዘይክእሉ ናይ ወሊድ ጉርንጉሪት ዓጽረሽንቲ ጽርግታት መንሽሮን ካልእን ዝኣመሰሉ መርመራታት ከም ዘካይድ ጠቂሱ ድማ ኣብ 2021 ዝሃብዎ አገልግሎት ምስ ቅድሚኡ ዝነበረ ዓመት ክነጻጸር እንከሎ ብ30 ሚእታዊት ዕቤት ከም ዘርአየ ገሊጾም ካብ ወርሒ 2021 ጀሚሩ ሆስፒታል ሓሊበትን ኦሮታን ከም ሪፈራል ሴንተርስ እዚ ማለት ካብ ካልእ ትካላት ጥዕና ኣብኡ ክስራሕ ዘይክእል መርመራታት ናብ ኦሮታን ናብ ሓሊበትን ከም ዝሰርሓ ተገይሩ ስለዚ ከምቲ ብጽሒትና ንሕና ሰለስተ ዞባታት ተቐቢልና ማለት እዩ ዞባ ዓንሰባ ጋሽባርካ ደቡብ ቀይሕ ባሕሪ እዚኣቶም ኣብኡ ዝሰርሕዎ ስራሕ ኣሎ እሳቶም ክሰርሕዎ ዘይክእሉ ናባና ሰድዎ ኣብዛ ሰርሕና ናብ ኣመሰሪና ናብኦም ንመልስ ማለት እዩ ብተወሳኺውን ኣብ ዞባ ማእኸል እዚ መርሓኖት ቲቪ ትሪትመንት ሰንተር ቪላጆ ዝና ቤት መኻእ ማለት እዩ ቅድስት ማርያምን ብርሃን ዓይንንካ ኣብ ትሕተን ኣገልግሎት ረኽቡ ንኣብነት ናይ ወሊድ ኣሎ ናይ ፈርቲሊቲ ንብሎ ሆርሞናል እዚ ታይሮይድ ንብሎ ናይ ጉርንጉሪት ዝበሃል ፕሮስቴት ዝበሃል ኣሎ እዚ ናይ ዓጽረሽንቲ ፕሮስቴት ሰርፌስ አንቲጅን ዝበሃል ቲሞር ማርከርስ ንብሎ ማለት ነው እዚ ጽርግታት ናይ ካንሰር መመርመሪ ባእታታት ኣለዉ ተወሳኺውን እዚ ናይ ካርዲያክ ሲኬም ዝበሃል ኣሎ ከምዚ ወቃዕ ልቢ ገዛ ጋጥሞም ሰባት ሙሉ ኣይኮነን ትንሕና ኣብ ዓድና ግን ኣሎ ዝበሃል ኣብዚ ትካል እዚ ዘሎ ማለት እዩ እኹል ብቑዕን ውፉይን ዓቕሚ ሰብ ኣሎና ዝበለ አቶ ሚካኤል ኣብ ምምዕባል ዓቕሚ ሞያውያን ዝግበር ዘሎ ወፍሪ ንተወሳኺ ትምህርትን ስልጠናን ዕድል ዝፈጥር ምዃኑ ብምሕባር ድሮውን ተጠቀምቲ ናይቲ ዕድላት ኣብ ምጽጋር ናይቶም መሳርሒታትን ምቅላል ዝጸንሐ ጸገማትን ኣበርክቶኦም ልዑል ከም ዝኾነ ኣረዲኦም ዘለና ዓቕሚ ሰብ ብትኽክል ክንዛረብ ከና እኹል ዓቕሚ ሰብ ኣለና ካብ ዓበይቲ ጋናሽ ብሉፃ ዝኾኑ ብጣዕሚ ውፍያ ዝኾኑ ኣባላት ኣለውና
زهول نايت صريحهم نصبحت ماسي حموم زقربوا له زنتاي مالتي نتي معرخ ندي ابوتات حموم نفسهم سلو زغبروا مالتي زماناو زخونه مسارح لنا از حدا بلجانا تن ماشينات صرح عندها خوينا قبو زخونه كنكر جبر لنا له كنكن كاترانا غزي كنس مس ناي حكمنا تاسس سلو زخونه مس فرش ديغرينات لابراتور خونا له علمنتين جبرن تخون مالتي بز زخونه هاجر وفر غيرو ካብ ኤርትራን ኣምነ ሰለስተ ሰባት እንደገሰ ዲሉ ሰርቲፋይድ ኮይኖም መጽኦም ዘለና ሽግራት ኣብዚ ስራሕ ማለት እዩ ኣብ ሃገራዊ መወከሰ ሆስፒታል ኦሮታ ሓላፊ ክፍሊ ላቦራቶሪ ኣቶ ሚካኤል ተክለ ሚካኤል መወዳእታ ጻቅ ተገልገልቲ ካብ ቀንዲ ብድሆታቶም ኮይኑ ምጽንሑ ብምሕባር ነዚ ዘቃልል ኣሰራርሓ ከምኡውን ናይ 24 ሰዓታት ኣገልግሎት ንዘድልዮም መርመራታት ዝበቕዑ ማሽናት ንምትእትታው ኣብ መስርሕ ከም ዘሎ ኣፍሊጦም ኣብዚ ዓመት ዝኣቱ 24 hour ሰርቪስ ክንበሉ እንደሊ ዓውድልና نحن حديث قاعد بالديلي إن نسرح زلنا مهناتو حنت ماشينا زلنا حصرتنا ماشينا لنا مالتي أبز حصر وانجن تقولنا درجة مرد أهينس أبز واحد جعت قالها مثلا تسفع نجبر ክፍሊ ላቦራቶሪ ሃገራዊ መወከሰ ሆስፒታል ኦሮታ ዓመታዊ ብዝካየድ ግዳማዊ ናይ ምርግጋጽ በቃት መርመራ መረጋገጽ ወረቀት ምስክር ከም ዝረኸበ ክፍለጥ ተኻኢሉሎም همامت زوبا عن سبب بمخنيات مبل 31 عامت بعل ناصنت زودبون كاب 27 ميازيخ كايد زقنين اب سرحتنياتات زقنعق مناسيات ب 16 غنبو تزازيمو علامات مدب مناسيات نهاغراويان بعلات بعمق وترديوم تاريخهم ما مفلاتن مبصعوم ما محداسن درغيت نمفتار مخانو حلاف بوليتيكا ودابي همامت زوبا عن سبب منسي النور احمد غليصوم اتقنا وددر حفشاو فلطت مدره حصير زانتان قطمن كمون مدب وارسا زتقالل ينيروم أبتا قطامي ترخازا زمخينات جنبار دكم حرة بسوعلو تقارلتي قريبهم حلفها أمامت الزوبة عن سباقة أزازي برخت أب زسمع قال اتقنا من أسياد بتاريخهم كحبانون كبرتاتهم نخعقون أقداسي بموهانو أبركتو نزقورو أكلات أمسكينهم تساتفتي بوغنهم أقداسنت نايت مدب متكاس تماساسا لمدبات بعلات رايكيت حاسرة ناي قزي سلدا وتسيلو عمت ملو زكادلو من قد خنادة تلابيهم أموداتها أبستخايد ودرات نزتعوتو والكسبات انتقالات شلمات تعديلو أبزواغا شباركان وزوبا غوليج سمويات عنان حيل عمام مكوتصار قدات المدتاتن أبموغاد أبتخبابي زوترو حسيت المدتات بحفشا أبعلدك أنستيو أكالاون سنا أمراون ساعبينات زلوم دما بفلايزة تكورا استومروت وايبوم حلافي أقلقلت عنا أبتنو زبان رسقيلاي موسازقين سعبينات نايزي زاقيت زي توقدها سايل دمدتات كم كشبو دك أنسيون مرعى تحت عدمنا ملكتو سفيح مردات أغريبهم حيال تعري كاد كوانتلو تتر يوغن ملو بملو كم دي توقدت أغيسو دما أبن قحات زتوكورا وهود سعري أقداس موحانو قليسهم أم حدارنو زبا قولج أتو داسي زري ميكايل بوغنو بسنكتهم مليوم زي توقدو قدات المدتات بفلاي أبدك أنستيو كبيد أكلاون سنا أمراون هاسيا يورد بمهلاو نمكتو أزقبر زعاري نتسألوتي أكلات حبرة سب زساتة فخون أتحساسيبو إذا خبركم تعذبتنا السعباه قراو زيناتاتيو مكتطالكم كتقتلو دقيبنا بخبرنا عدم روسيا ناب فنلاند كتلوخو زنحت سدد بحريا وغاز كابلوم 21 غنبوت كتقوارص وسينا منغس روسيا ابزهابو حبريتا تتصاباتي هاغرات نخفليت زغبرو اتاو بحريا وغاز بباطيرا روبل كداقصا موسانو بمتقاس فنلاند نتوساني بمنصاغا أتينا إجدا سجمتي كم توصل لافليتهم زي كذي زي روسيا زوصلت سجمتي فنلاند ناب كيدان سمين أتلانتيك نيتون من سنبار أبز حلف أقرب معلتات بوقع دحرم حتى يسعب بمهلاو ملسا قبريك خون كم زغلي أمات روسيا فنلاند نشودنن ناب روسيا نمت سنبار ناب نيتو نمت سنبار نزكايد أزلوا نتفتات كل طوف ملسا قبريك تهولو مخانا كم زتنقات الزكاريوم زخمزيلم كله روسيا نايزي نيتو ناب سمين مبرقن أوروبا نمسفح زكايد الزلو نتفتات ملسا قبريخ توصل مخانا أتنكي غلا هاجرات معراب قبل العلياء ورار نايمكياد وطن كمز نبران اتوقس روسيا الولاونتان موحاس قبل علي يوكرين وتهدرا واسترعيد كمز جمرتها اتقلت زي خبركم تخطاتلتنا نلو مقدام قطر استدال وزينان مفتصام أرساتو دقملكم
زخبركم تخطاتلتنا نيلو مستدال وزينا بستفاتيم الله دحنو علو